ڳالھ سݨو ہاں جے کنے نال۔ اڄ کل آ ڳئن سردیاں، ٹھیک ہے؟ اے جیڑھے ساݙے فین ہن یا ساݙے دوست، خاص طور تے جیڑھے دوست ہن، جیڑھے آہدن یار دیگر توں بعد کتھاں ہیویں؟ گودا ڳالھ انہیں سدھی، بھاویں تھیو ناراض تے بھاویں تھیو راضی۔ فین تاں اونویں شودے گھٹ ودھ فون کال میسج کریندے، لیکن جیڑھے دوست ہن نا، اے قدرا، ہاں، جیڑھا دوست ساکوں عصر توں بعد کال کریندا پئے، روٹی ڈھک ڳئی گودا۔ ہاں۔ اساں نکلدے، میں ترائے واری میں کھچے کھادی کھڑاں۔ دوست کئی کئی اینجھے ودن تھئے، میکوں آکھے نے گودا شام کوں روٹی ہے۔ میں وت اݙے کولوں 8 کلومیٹر میݙا دور ہے گھر۔ اݙے تے جتنے تک نہ ونڄاں میکوں مزہ نہیں آندا۔ میں سئیں گھروں ہٹک ݙتا، میں آکھیا، اڄ میݙے دوست کولوں روٹی ہے میری، میں تاں اڄ وت کتھاں گھر دی روٹی روح ݙیندی ادا، گھر دی دال کیکوں بھاندی ہے۔ ہاں، پچھے میں سئیں نکل پیاں۔ ایویں عصر the time ہے، عصر دے ٹائم نکتا سئیں، کہیں ویلے ݙینہہ لہݨ تے آ ڳئے۔ دوست دو، میں ݙسینا سئیں، ہݨے ݙسینا۔ ولا کال کیتی، میں ہݨے ݙسینا۔ وائے اللہ چاوی ݙسیندا، چاہے روٹی ہے تاں آکھ بس تیار ہے، آ ونڄو 10، 15 منٹ اڳوں پچھوں ݙسینا۔ گودا ایویں کریں کریں 7 تھی ڳئے۔ میں ݙسینا۔ جیلے بس 7 وڄ کول ہے، 5 منٹ تھئن۔ میں آکھیا وا تیکوں خدا مارے، میں گھروں روٹی دا ہٹے کے ہݨ کݙے مراں، شیل تھیویں۔ اے جے یارا جیڑھے آ ویندن، یقین کر بس ایویں سمجھ ادا ہن بس۔ اے ہاں کڈھدن۔ باقی فین میݙے تساں ناراض نہ تھیوے ادا، کہیں کہیں ویلے اساں اوکھے سوکھے تھی ویندے ہیں، نسے مل سڳدے تاں تساں کدرا غصہ کاوڑ جلال نہ کیتا کرو، اللہ دے بندے گڑدھال ہوندن۔ باقی اساں نیاز مند ہیں، تابعدار ہیں، کشے the tension کائے نہیں بھرا، اساں محبتاں ونڈݨ والے لوک ہیں۔ اور انشاءاللہ اے ہک ٹک ٹاک دا مسئلہ چلدا پئے، اوندے وچ لوگ کافی سارا اچھی خاصی ارننگ کریندے پئن، لیکن میں اوندی تحقیق کریندا ٻیٹھاں، کیونکہ یقین کرو میں لوکاں دیاں بھلائیاں کر کر اپݨی بر کیتی ٻیٹھاں۔ منو یقین نال تاں واللہ۔ تے باقی خیر کہیں دا بھلا تھی ویندے، ساݙے کوں پیسے نہیں لڳدے، لیکن اے ہے کردار ساݙی محنت اپݨے پاسوں تھوڑا جیہا توجہ ہٹ ویندی ہے۔ تے ایں وجہ کولوں میں اوندا تھوڑا جیہا کم ہے، کجھ تحقیق وی ہے، اوندا سیٹ اپ کریندے پئے ہیں۔ اگر اوندے چوں اچھی خاصی ارننگ تھیندی ہے تاں میں انشاءاللہ پورا کورس ݙیساں بھراویں کوں۔ صرف کورس، اس the course کیا ہوندا یار، میں ݙسݨا ہوندے بھئی ایں کرݨے اوں کرݨے۔ انشاءاللہ اچھی خاصی تہاکوں میں روٹین بݨا ݙیساں۔ خیر میں اوندی تھوڑی جیہی تحقیق کر گھناں، تھوڑا جیہا میں قطرہ ہک مزید، پتہ لڳ نزلہ لڳا ٻیٹھے۔ تے باقی لو you تھی ڳیا، جتنے بھرا ساݙے نال محبتاں ونڈیندے ہن، اساں مصروف ہوندے ہیں، ویڈیو ساݙی گھٹ ودھ آندی ہے۔ تے باقی جتنے بھرا ساکوں پیار محبت ݙیوݨ والے ہن، اساں انہاں کوں تہہ دل توں شکریہ ادا کریندے ہیں۔ باقی گودا اڄ کل ساݙا قطرہ دماغ کھڑے پٹیا نہر والے پاسے۔ اور انشاءاللہ ہک تاں اساں جیلے خبر ݙیندے ہیں، کوئی نہ کوئی پچھوں رولا پائے ویندے۔ شیل تھیون، میں اڳلے وار احتجاج دا ایویں کئو گھتے میں تاں انہیں پچھوں تروڑ سٹی۔ چلو کوئی مسئلہ کائے نہیں، اللہ تہاکوں عزتاں ݙیوے، انشاءاللہ گھن آسوں اساں نہر۔ انشاءاللہ۔ باقی بھراویں جا دعائیں تھی ڳیاں، لو you تھی ڳیا، welcome تھی ڳیا، جتنے بھرا ساکوں ملݨ آندے نے، اساں سارے کوں قطرہ اڳوں پچھوں تھی ویندے، ناراض نہ تھئے کیتے کرو۔ ہاں، باقی لو you, کمال محبتاں۔ جئیں ساکوں فالو نہیں کیتا، فالو اڄ رائے ݙیوائے کمنٹ وچ کوئی چنڳی جئی۔